kulan si waxaan wanaagsan daawadayaal ku soo dhawaada wareysi kooban oo aan la yeelan doono maxamed saciid cabdi bk oo aan kula yeelan doono xarunta dhexda televishinka hong kibel tv ku leeyahay magaalada hargeysa maxamed marka uga horeysa ku soo dhawo televishinka hong kibel ayuub aad baad u mahadsan tahay hong kibel tv na waan ku dhowahay maasha allah waanan u hambalyeynayaa waa meel aad u qurux badan hong kibel waan ku dhowahay maxamed su-aasha ugu horeysaan rabay inaan ku weydiiya maanta waxay tahay yaa kugu dhiirigeliya inaad fanka ka baxdo cidina iguma dhiirigelin oo dee laakiin faamiliga hooyo iyo baan aada u necbaa laakiin dar ilaahay baan uga baxay dar ilaahay baan uga baxo de wuxuu ifiyo aakhira midna kuma wanaagsana marka sidaa darteed baan uga baxay fanka dar ilaahay baan uga baxay markii aad ka baxaysay fanka asxaab fara badan baa jirtay oo aad wada fanka ku wada jirteen iyaga ma u sheegtay ka bixitaanka fankaaga maya ma waxaad dar ilaahay uga baxayso cidna looma sheego cidna lama soo socodsiyo go-aanka keligaa baa la gaaraa marka wuxuu allaaliya wixii aad hor ilaahay u samaynayso cidna lama socodsiyo ayuuba horuun baan uga booday maasha allah ilaahayna weysana si bal isbarbardhig ku samay maxamed oo noloshaadii hore iyo tan cusubi aad imika bilowday iskuma dhowa waa cadaan iyo madow bay kala yihiin cadaan iyo madow bay kala yihiin oo marnaba dee isuma dhigmi karaan tii hore dee fan caanuun baa lagu noqdaa laakiin dhaqaale lagama helo ifi aakhira midna kuma fiicna horumarkiisa waa fanka soomaaliya oo dhan waa asaas ah marmar baan isaadaa yaabihii ugu dambeysay abwaanan aada u jeclaha oleada sidiiq barmad baa wuxuu ii dhiibay guriga intuu igu yimi tudcumaasa ah dabadeedna heesahaanaan u qaaday marka waxay ahayd la-aantii lama jireenow la-aantii lama liqeenow libdhada iyo meerayaasha lix maalmoodkii ku taagow liisaankaygana af barayo awooddaad iyo laxaadka waxaan ka arkaa layaabka cadka iyo lafaha jirkayga dhammaan waxyaha luddayda naftaydana waa la ciife rabbow laabtayda daafac libaantana igu hanuuni ladnaantana ha igu hoojin qalbigu liicliic ma waayo imaanling wuxuu rabaa shaydaankuna wuu lulaa loolina wuu igu wadaa ruuxii wuu laba dibleeyo haddaanad adigu ka loodin cadaabuhu way laqaanee rabbow la xodkayga nuuri luddaydana naar kabaaji ayuu markaasaa dad mudeenaan sii dacaystay maasha allah marka ilaahay wadada toosan buu igu hanuuniyey fankana cid igu dhiirigelisay ka bixitaankiisa ma jirto dar ilaahay baan uga baxay hooyo aada u necbay xaaskuna ma jeclayn markaa sidaa darteed waan ka urursaday waa tahay maxamed dadyo u fara badan oo aada kuu taageeri jiray waxay isweydiinayaan maxamed markii hore de dhaqaalaha waxau ka heli jiray fanka imika xaguu ka helaa maxamed dhaqaalaha raxmaanka allahna sii qabixiya ruuxna kuma rabin ruux kale waayo ilaahay baa bixiya meeshuu doono kuusoo marinaya ummadba kugu soo dhiibaya shaqaad heli kartaa ayuubow sideeda banaadba fanka lagama heli jirin dhaqaale bulshada soomaaliyeed ayuu ku tiirsanaa dhaqaalaha qofku oo nin wax kuu keena nin wax ku siiya nin show kula qaanqaaday fanka soomaaliya walba lacag lagama heli jirin laakiin sidana arsaaq badanba waayo waxaaad hor ilaahay uga baxdaa albaabo kalaa ku furma marka qof lacag sitaaba kula doonaya ku imanaya saa darteedba xajka maca waa laygu sii ballan qaaday ma sheegaya laakiin qofkii ballan qaaday maasha allah maasha allah dadyo fara badan waxay isweydiinayaan oo taageerayaashood ay ku jiraan maxamed ma laga yaabaa fanka inuu kusoo noqdo ayuu aad baad u mahadsan tahay lagama yaabo inaan ku noqdo waayo meel lagu noqdo maaha eeg markaad eegto horaan usoo sheegay waxaan hor ilaahay uga tegey oo aan ilaahay isu dhiibina karaamadayda ku lumin maayo saarkii markii hore igu jirana de wuu iga baay marka dadka caynkaana ma ihiye go-aankayga waa mida meelaan ku laabanaya maahayo taageerayaashaadii markii aad fanka ku jirtay ku taageeri jiray iyaga maxaad leedahay waxaan odhanayaa isoo raaca taageerayaashu waxaan aadka usii jeclay kuwa kheyrka igu taageera taageerayaasha meel walba oo jiraan taageerayaashayda meel kastay joogaan aad baan u salaamaya taageerayaashu waa inay kusoo raacaan kheyrka kusoo raacaan kugu xidhnaa waqtigii fanka iyaga weli ma jeceshay waan jeclo waxaan odhanayaa isoo raaca
حقن كالايا حقنا رونتيا تن إلى إيجا تن واتي حقيق دهيد وحيابه بدن قلنا له شيء نكد من أيات كفهميسة ما شاء الله وده اللي حلوت به هيدا تناصح لي صابين واتم هذا الحين شرنا الله هنا نسيتوا كلك ويديو أحمد بيف وعاد حرفن كوجودة ترسنا إيدن يمكن الدعوة دعوة وده ودان يدي رجال أنت دان يردا واي وح ترتين وقت جات فنك كود ترتين مر وكسو دقي مجال ده هركيسة واي أحمد بيف وح لو حرة مجال ده هركيسة حرجة أنا وح اللي روح أكدم بيه محمد سعيد عبد بيف واي أرنت هزم حات كلا ذي هذا وعلي وحي كقف سريع بس اللي جي واللي عدم أنا باي منك يدي مجال ما لكن ده كله وح لي ما تبع عليهم به أحمد خير والسلام يا صاحب هذا غالية نين أدو ونكسن قلب في عنوه بريجي أنو نمك كلاهين با سقو إجا سقى قعد سنة أحمد في قعد سنة دينا خير دبيبوها أنا بروح أشوفه مركب بطلان بوساسو كروي أنو بطلان بانو بدنا أنت بدن تبى دينا هس لبه صد حسود بهيد أرمو يدلع عشقه شعلكو هدو عسل هذا عروق ديو دو حجارو ملها عشرية دبيب إرجع عشقه أغلق هذي تيم حضرنا هاي صد حسود بهاين مركب وحن كوري ورنيو الله بنا قادو من نيدا تيبان كودا يا بيقولوا أرمو يدلع هيدا ما كوري صدح لك لا الله بدك لك قادو وصوت التمي تبى دينا عدو تلين يرنمو فانكو أنا العان كواهين وحياة بدن باي قاضي تبى دينا إلهي هون حريست سقدي تبت عمر كانول كان وقيبت وعي قلنت بوليس كمان كتر سنة بوليس كسم على لك ها تبنا تليا تبنا لما هي لشرين لكن هبين كي مركو خلنا تدا مري وتهليس هالكاس بنقوله كرمي لما مركي كانوا شجعي عسكرين أنا هاي تبدا نور قد يربونا أبو يقرأ تيجر ومركز اللي قد حايستا بيجودي بي تبنا حمد الله الله يسوع يسوع شو قوانيا برنامج ملي أنا مو قوانيا تبدأ نسحب كيسهم بان دارين تا عارين فول حبه تانسيني تبدأ نا مركي دم بيو حن كده بقي رالجين وعسمي يوتيوب كي كوتشر تا قرقي جان كو عسمي إلهم تدير ملي بقى نجح بقى وقلني سفراول هسا بدنا حال مرينا فهم بحيي إن تا حرق غازي يسوقوا بنا جيسي عم بديي بديي مركز تبعسي بديي تي هذانا إمي كودن بيسان ويدية مركان وعيقل انت سيدني يعني قولي ما انتوان كفر حسن أحمد بيفاي نغو أنشو ينودك سنين محادري ولكن ينودك سنتهي ما لغي يابا علوشينا بحكو هايسو ما يبي بير صحيب قالي يابتهاي مركان نكا وحي هوري عن يالي وناك بنكو بتلي ما شاء الله لكن مركان لغي ما دو محمدو انت هسيات شكتي ما وحاة شراء دارين قارا او اي هستاني كوغول هايد او آد وحاة شودة نسميني سي هستاني مق هس تقولتي إذا نودا دعينا، إن وع ونوينا شاعك هذا وهاي واحد نكون حري، ده وحاول يرنا، مركا هسا بدن كأبري كان قاضي شرني ككلها، إلى هو يجمع مذوبي، بدن كود بوه وده قصة ميرم بيعه، وده دمشو، وده نوع، وده شاي، وده مركا تدك سرتو دي مشي كري، ودواته هو أفضل بالون وده بلي، مركا مشي هو بقصة، لكن أرمو وشي بيا. أرمو مقاعد الشيء مايو قصة واحد كده على بوساسو، إن هستا هستا مقاعد وها أرمو يدلع عشقه، حيه تبى ديرنا واحد كده عادينا وصحينا هاي إلهي هون حرست الشيء مرا لحن كساري بشير فرح كوري من معلن إسناء وحن أدوب في عن بان بده تشوفني مركع وقصة هاي وحول بالضبال كي يكون في عين وآد وده دبعة بدن وينكو كتجي ساقو ده بدنا دبعة هذا بده وقت حنا ده لكن هل كذا نقول دين؟ مركا إن أديك درين قارب كميل هين قصة هيستا هذا تشعلي درتيد بس قصة من السنة عشرين وقت هاي رح نسوق لك ودينا محمد فنك مركا كوتشرتي إياد بلابي سي قفل بواحة ولا ذا قف قاس أما هبل أما هبلايو هي آدي كتاعي راي صبحتان كيجا مترت عدل ما أنت هلكن وما هنقول سو كاتاعي رتي صبحتان كيجا ها تدفر بدن بيهاين بري أنا ككلاها هلكن إنه فردين ولا مبروم بيه هون كيبل تيفي وحن حسيت فرحان حاجة علي أدبان وسلامي يا إنن قال يا
وهلكن كشغيت تين مع سمري أنا قلنا أدنو سلام يعني مع سمري ورنتي هلكن يلا شغيت تطوري قال يعني قوي هون كابل تي في ماشي أنا كسر شعب حنا به وحلا قرن كريمة ما شاء الله أيوب محمد بي كي تاني أنتي أتفنك كبحري وحاسدوا كلا لقول هذا محمد مبارك واي بل محمد مبارك يكون بحي مبارك وحي بحيي شيخ أن أدو قالية شيخ هذا السنة بحي بحيي مركع علماء دو مرعي بدن بيجوا يدا محمد مبارك محمد بركه محمد سراج محمد نور أن محمد خضر مركع بيكي وانا نايس مركع انت وان فيارا سيدي مركع هوري الأورنشري حبيبي ملايين هانتي قرن مقعيدة الأورنشري بيكي يدار رعلمك تهين لكو ويا رعيمك بيكي يران تايدوان كلاب حي دي بكيري بوها مقعوا وانا نايس لبكو ما قبو نانايسنا يران هادي كوفر عدو ولقيت كهرميس بيكي وما تسوي جيزين جام مركع لقاي ما دو يران سبورتس كما داوتا محمد ها أرسنال بناتو تاقر كوحدي دادو تساشا أرسنال بناتو تاقر ما شاء الله كوحد أرسنال محمد كدورت وحن كدورتي إن سيدي دلع يارتي دا وان سكتش على اما هلقا بدي اما هبديسو إن سيدي دا كلا كرون كلفتي دا وحيجي يساحي كي قالي وان وان وقود تقيبا لندن دورتشير او امرات تين كلفتي سمحك سوقاتي قرن اي بي كي كتالو مركز سيدي درتي وانت تين كا اوان بانتا قرن waxa jiray sidoo kale laba safar badalka ingiriiska ku tagtay gaar ahaan magaalada london iyo guud ahaan dalka ingiriiska waxa la kulantay sadimka sheegaysay ba ciyaartoyga caanka ee dhanka ciyaaraha orodka maxamed faarax oo loo garan og yahay mo faarax kulankiina adiga mo faarax ka hor saaxiibkay qaalay isaga xaskiisa ciyaalkiisa halkan ka salaamaya mo faarax anin orod yahay oo caana en ummada soomaali meel kasta joogtana aad baan u salaamayaa waxaan leeyahay ninka taageera ولي بوحة كتاغيرتان وانين علامة دا إسلام كفانا ما شاء الله صحيح كي قالي وانين صومالي نمدا وحوي نسوهوي مركا ملك استجوكتان عدكين كتاغيران الله ودامين محمد وحان شعران لأينا نشدو كلا كويديو أصحاف ربادن با ترتين أتفنك كودة ترتين واي أو تي قاركود لغا يابا نمي كوداونا يعني واي يا تشعلان لي أما بعد كل ديري قلنا هدي يقول إن الفنكة كبحة تد بضم بان الله هرتو قفك حقا بابا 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 قفك حقا كشدن وحقنا كشدن يعني قبل بضم بان الله يرق بضم با وحانو قوه رسين لها فرحية كبيرة وحانو قوه رسين لها نستيحين دو لك حاتو عايس ان إيسو قبو ان هودن عبد الرحمن ديري رجع وحن وهر يسلا حسن لحلاب صالح أحمد ولي إبراهيم محمد فرن يسوق ظهرت أنت ظهرت وحن حسنة أنت وحن والله هذا ما أنتود بل أنت بل سأوك سوق له ريسان ككالي مشي وحمي يلو نسول لا أرجع إيه أنت عن مقعابين بالله عليك إدنكو قصه ريدا waati maxaa waxaan ku weydiin lahaa iyadoo su'aal dadku inta badan aad isu weydiyaan hadii goor fanaaniintu marka ay ka baxaan fanka sidaad wada ogtahay waxa ay raadaan heesaha ay go'dan hala dhalid gareeyo ama hala tirtiro sidana wada ognahayna de heesaha waxa fanaanku kaliye male oo sidoo kale dal mulahanka ba jooga iyo abwaanka iyo erayada tumay iyo musicianka iyo muusiga garaacay iyadoo heesta fanaanku aanigu kaliye lahayn wala qabta fanaaniinta fanka ka baxda in ay ilaahdaan hala tirtiro heesaha ayaga nigu fiicantay waye markasta heestaadi markii la dhageysto dambi baa kugu socda marka anigu waxyaabo kale la damacsanay inaan ku sameeyo kowdi waye bulshada in kaadan si sheego laga diyaar garoobay hal mar baan rabaa inaan ka saaro waxaan leeyahay heesaan qaaday ma baan doonayaa hawada balga waayo insha Allah ilaahay wuu rumayn waye kugu celi maxamed waye en heesaha sanad ognahay de fanaanku kaliye male waye dad iyo farabada ma jiraa inaan ka caawiyo sida mulahanka musicianka iyo abwaanka haye miyad aaminsan tahay in fanaaniintu fanka markay ka baxaan in heesahooda la tirtiro maadaama de aanay fanaanku kaliye heesta lahayn ay jiraan dad iyo farabadan oo ka caawiyay aan ayuubo aan way fiicantay in fanaanku wixiisa la tirtiro heesiisa la dhageysan laakiin tashi baan galay aniga maadaama aan markii hore abwaaninta ka soo qaatay ninkii waxaan yahay war waxa ay nagu socda aan sida iyo sida dabadeedna markaad hoosta ka soo dhameeyso deenila google soo saasa karitoo dhamaanaysa
تضيف ربنا روح يسويديني يعني. محمد فنكو كوتشري عاد بالوجه على فنكي وكب حي مستقبلك حقيقة يوصل يا محمد. عاد بدو ما هتصنتهاي إن مستقبلك هرتهور إلهي مركز وجب هذا فنكا وحلا كل ما يسوي في عن وددنا على كل ما ينوى ودد عاد وروح بدن دد وناكسن إن واتقبوا بيسا ده نور كنوا بيجا مغضى وحش بدل وين بابا يقول عادي انت ده تكوي أركيان إن وحي يقر شيسن قب أي علماء دكوا محاضرة يسو خربوا عنو الشيقي إيا مسجد وايو مسجد كلاقما مارميو مركا محاضرة ده لغو تشرو دي مركا لغا بحو سلاة دي باتهاجن مركا مسجد يو قب لغو محاضرة يو إنا الحوق يقو كبسو تدكونا إلا لسان وايو تاغيرياش إلا لسيا ما شاء الله إن قبتي مال وان حلاي لكن مال مناسب وآدو فيا بالرادين يا ده بدنا مركز صاهله مركز المرشد وصوبان دقيا هي قيم هي كوب حي هدي له يده هذا مستقبل كساس على سليه وعن سليه جديد سمع هذا سارين هين ماله هدك كوب بدين هين أنت سمعيسو تولدنا كلا كاشو وده إذا ما جنا استضياشة شركة هاله إلى هاي وحسي هاي قط عجيران وعندك كوعي قليو إن إنا نشى قدتك وددنا هنا في عنتهي إن أنا جو سياشة ده وعي قلنا جفا يدي سنية مدة سومالية مركز تشوكتو حن اللي كعد سنية أما أنا دين شيء جيابا وعي قلنا تو ووح إن الديار ده يستوي في عنت قبيلة ده سوشيال ميديا هذي بتدو ليه هاي سيدا تيك توك إن وحيابها بالشدة لا وعيه الدين تين اللي جسوا قلي يوردن كتيك تون هذا سيا أموت سيا وحيابها قاركو واي ودمين تي محمد روح عنكو الدين لها تاجر يلف ربنا بدل هذا جود عندي جنة الصومالي دوردن واي شبوتي سوماليان سوماليا أنا في الدمان واي جدي أساي واي بديت أروح كذا عيسى دورشون كيم تحت المذا واي شعف ربنا كنت تاجرنا وتقول هذا واي حي تفرين تعود درسه إن ومدة الصومالية ملكت تشوكتو شنطة صومالي ودوم السلام يا ما شاء الله هون كيبل تي في نوانو حمبليين يو قارا انتوا واتي في انترناشنال فرحان حاج علي يا شغاله هسا يا أيوب يا غرفة ديا انت يا شغاله هنا وأدب السلام يا ما شاء الله إن واحد كلت تلين لها خير تشبوتي وانو غريسين لها ما شاء الله وان دين حمبليين يا نبض ينول في عم باحثتها تلقى روح بدن باهي ستان ان نبدينا يبرواقدينا يوناقينا الى الشرع او هايسك فوضيننا الى الشرع وحدا استرهدان وحب بدلنا وحوناك سن وحكو بدلا بانقلت لنا غير جبوتي دولة ديغان كاي اتوبيا مصطفى عكتري حاسك السبا وبح ادبانو سلامية ما شاء الله ومدحوينة قال يا فكر كيسة يوحو صوب بندقو بالشدة دولة ديكان كوحان الله أكو تاغيرا ما شاء الله واني ونكسن ان سومالي لان دورو شو ينكي باسو سعودة بالشدة رير سومالي لان اي قيمة بدن لي وحان آد وقولة تلين لها انانا يدوران قف قبيل انانا يكو دوران قف دالكا يددكا وحو قبانيا وعاسمة دهار قيس الله يركو حريا وبيسو سمين ايو ودو ينكن شامكا كلاس الرئيسين ايا دورتا او هيدين كه هاجاجيني قش جيدي خاري ساسان ورني هورتا ان سوماليا وحان رنيا مد سوماليه دوار دي جعلهي ملك استا جوقتان ادنا وندي سلاميا صدح بان لبان دي كولت لله محمد عبد الله فرماتشو وا مدحويني ادو قاليا وحبدنا ويدين قبطي انو تلاهان وحان الله اوو عليا ديبو دورتا كو haddii indhuhu idin ku bateenaad qorshe kale keensataan oo asleedii isaga sidaha aan dee ka bedela isagu wax weyn buu qabtay Soomaalina waa ninka jecelaysiiyay kursiga iyo dalkaba haddii istaahdan bedela ida ku bedelisay khayraan noqon aad baan ku salaamayaa taraf fiican baan bixi waxaan soo kala jecelnaa maxamed inuu ku weydiiyo BK waxa loo soo gaabiyay يسيدي أنا نشت كوب حضي بعدين نلو ذا يكرر. ورت مرة ورتنا كشيء قال سيني هاد كوري ودي هم كل تي في اليهودي. مركا
بكيري وي شاحة عديسك يعني قيلها أنا أحما مركز توانا نعبينك مركا بكيري بوها مقعو مركا سادرتيد بوحلق صوص هاري بعد يكادي بيكي ساسالوبيتي ساسالوبيتي مركا بين كين موهين مقعك لعين كان موهين بكيري ومبوها أنا ما ذكر روح الله أصحاب هذا فرق بدل. وين؟ هذه النقطة دي كان ندي عاد كوسو ببارتي إيو يمكن هالك كنا شايبة. كو لبا صدق وح ما كحاسو سنكرت ما قعدوا دي. أديكو هالك كسلامي. أصحابتي هراء. والله قرنوا ويدنتين. الله يرحم. الله هون حريشته. لكن وح كحاسو استا أحمد علي يوسف شوف شوف على الشيني. وح كحاسو استا جندا. وح كحاسو استا إسماعيل ولا لا. كان دائما كنا لي في له ها هان كحسستا يسو قبو ان نين محمد علي اللي ورن جري قاسم جامع حجاله مقدشو جوغا دي اصحابتي دي هوري اصحابتي دان وي وي فر بدين هند لما تريك ما شاء الله دان سادو ولا تلمان ددك ولا ددك بشد بدن بان هي مكا قد غود وان ولا سلاميه يدين كلا غرين ني بريستن وقدم ميسا شو دم سان ربنا كودي محمد واحد تاعي تاجر ياسر ذا كوكلا سوين جودها العالم كا محايت هاي فرنت عاد كي تيجي سامان تا وعن لي عسي الشرف كن ولادة ملك استاتشوكتان لبوا ولح إلى شدة وحى إلى شدة أنا بدي إن ينولشين دينتينا أدو إلى شدة أو ملها اللي جس وقلي يوردن كهرتجا وحن كلو تلين لها عذر خطرة كرة وفافا لكن ده كوهسده قبا انت بدن كو مدعو بليل علمادو معنا رق يغو ما سحرد لكن كتكتون هذا نضيفت ووح وناكسنة كود دالة والدك كدو عيستا واتي داو ديال انت سوحانو غيق ورئيسي قارا اوكوبنا اوانليا لاني محمد سعيد عبدي بيكي ونقلسونا حرون تردحل تلفزيون كهون كيبل تيفي وكلية هاي مقالة داهر جيسة محمد آديات بون كعجمة هنقلنا وقت جا قاعد نسيسي إيو سيدا قروح ذب بدن آد نوجا تجيب تعود سجيها هنا نوريسي كل يارنا ما شاء الله آد بوم هسنتين لما تين بق يدون كويس كدوبان آد بان يدي سلامية هون كيبل تيفي يشغاله هسا هذا دوجو قهرس ما شاء الله يعني آد بوم هسنتين محمد ما شاء الله داوديال أنت شو حنوي وريسي هسيكوبنا يعني يلاني محمد سعيد عبدي بيكي waxaan aad iyo aad ugu mahadnaqayaa tiimka iyagu inay kala shaqeynayay duubida iyo qurxinta barnaamijka oo ugu horeeyo Cabdiraxmaan Maano ee Saalax oo dhanka directing-ka ah Maxamed Shire ayaa la beef iyo dhamaan ba television-ka hoonkeeba Maxamed aad baad mahadsantay aad baad mahadsantay qolada khabradan aad baan ugu mahadnaqayaa oo maano horeeyo mashaallah aad baad mahadsantay thank you